гузоришҳои таҳлилӣ, гуногунии афкор, қаҳрамонҳо ва шаҳрикоршиносон. Иттилои воқеӣ ва муҳтамад дар барномаи дар маркази таваҷҷӯҳ. Салом алайкум, Фарзона Абдулқайс ҳастам бо шумо. Барномаи мазкур бо дастгирии институти никоси ҷанг ва сулҳи Бритониё омода шудааст. Давоми чанд дақиқае ки дар ихтиёр дорем, дар бораи муҳимтарин масъалаеро суҳбат хоҳем кард. Хариду фурӯши навзодон дар Тоҷикистон авҷ гирифтааст. Ба ин кор аксаран модарони онҳо даст мезананд. Кор то ҷое расида, ки навзодро бо бастаи ҳуҷҷатҳо, аз ҷумла шаҳодатномаи таваллуди ӯ мефурӯшанд. Модарони ҷавонро чӣ водор месозад, ки ҷигарбанди худро бифурӯшанд? Ин мавзӯъро Миҷгона Ҳалимова пайгирӣ намудааст. Нозанин ҷавонзани 27 солаест, ки ҳангоми ҳомила буданаш аз шавҳараш ҷудо шуд. Мехост кӯдакро исқоти ҳамл кунад, аммо аз он ки тифлаш калон шуда буд, дигар духтурон ба ӯ тавсияи гирифтани кӯдакро надоданд. Ӯ тасмим гирифт, ки тифлро баъд аз ба дунё омаданаш ба дугонае, ки шавҳар карда буд ва давоми 5 сол тифл наёфта буд, бар ивази 2000 доллари амрикоӣ бифурӯшад. Нозанин зиёд орзуи харидани мошинро дошт ва ният кард, ки бар ивази ин маблағ мошин харад. Иси модарим бедор шид, чам ҷанг кард, ки бура кӯдака биёр, ва ба сари кӯдакам рафтум, ки дугонам пул надошт ба сабаби бепулиш. Мада пула надода буд, ба кӯдакма дод, ба хотири пул нарафта будам, ба хотири фарзандам рафтум. Баъд кӯдакма гирифтам омадам, шигирус қатимай калонак шида зиндагӣ дорем. Дар сомонаи расмии вазорати корҳои дохилаи кишвар пайваста хабарҳо дар мавриди хариду фурӯши навзодон нашр мешавад. Соли 2015 дар ҷумҳурӣ 14 ҳолати хариду фурӯши тифлони навзод ба қайд гирифта шудааст. Тибқи изҳороти мақомоти ҳифзи ҳуқуқ, модарон тифлони навзоди худро бар ивази 400-500 доллари амрикоӣ мефурӯшанд. Ба идеаи намояндагони вазорати корҳои дохила, сабаби аслии ругардонидан аз фарзанд ин ҳомилагии ғайрихоҳиш ва рупуш кардани корҳои ношоистаи духтарон аст. Аммо равоншиносон сабаби аслии даст дадан ба ин амалро дар дигар чиз мебинанд ва ин ҳам камбизоати сатҳи пасти зиндагии занон ва инчунин бемасъулиятии мардон мебошад. Зарина Кенҷаева, равоншиноси маркази буҳрони боварӣ ба фардо мегӯяд, заноне ҳастанд, ки аз тарси маҳдуд шудани озодии худ тифлони худро мефурӯшанд. Чунин одамон аз кадом кори бадеро روی نمیتوبند حتی از آدم کشی از افرادگرایی و از دیگر به من خاطر من گفتنی هستم که البته سبب اساسیش این اویله ها هستن که متمدن برای تربیه دختر بچه ها و زن های آینده کلان کشیشی خوب رو به خرج نمیدیند تا توانند زنی سالم و سالیه را تربیه کنند. وقتی که من مادر شدم فرزندی را به دنیا آوردم برای این معجزه خورده که من کوشش میکنم هر یوبم پیش روم حرکت کنم من همین بزرگی رو مادر نداشته باشد معجزه آفر نباشد او مادر نیست. کارشناسان به عوامل های اجتماعی این عمل اشاره میکنند و گروه زیر خطر دختران سن 16 تا 24 ساله شامل میشوند که معلومات ندارند و حتی امید به کار خوبی درآمدناک نمیبینند. میگوید ایدیگل قاسم زاده رهبری کمیته کار با زنان و اویله نزد حکومت کشور: اگر ما کمبودی های زن مادر را برطرف کنیم هیچ وقت مادر که 9 ماه در بطن خود در بالای جگر خود فرزند گرفته تولد میکند هیچ کس به نمیفروشد. منم خیلی فکر دارم شرایط مهیا میسازیم تا اینکه هر مادر فرزند خود را با مهربانی زیاد و وایران سوند و کمک به این کوشش میکنیم. در حقیقت نقشه پرمضمون تهیه کردگی است. ماه اکتبر سال 2015 پارلمان تاجیکستان تغییر الهه ها با قانون درباره باج دولتی را قبول کرد که طبق آن فرزندخوانی پرداخت باج دولتی صورت میگیرد. طبق اطلاعی وزارت معارف و علم تاجیکستان در کشور فعلا برای فرزندخوانی نزدیک به 2000 نفر در نوبت ایستادند، در حالی که در جمهوری بیش از 40000 یتیم و بی‌سرپرست اقامت داشته. متخصصان میگویند که خریداری اساسی نوزادان اویله هایی میباشند که فرزند ندارند و خواهش گذشتن از مانعه های بیوروکراتی در جمع‌آوری حجت های لازمه برای فرزندخوانی ندارند. زیورشاد اولاتوف ساکن شهر دوشنبه چنین اظهار نظر کرد: بیشتر اون کودکانی که فروخته میشوند همچون اگر اشیای نالازمی هستند که نمیدونم از نکاح‌های از زینا یا به دنیا میآیند، از همین سبب میخوان با همین راه از بهرش بگذرن. برای همین خیلی ارزان فروخته میشن. حالتی میشه که تا 500 تومان هم فروخته میشن و برای چی مردم دیده و دانسته که همین خریداری نمودن انسان جنایت است، به عمل دست میزنه. سببش در اون است که خرید گرفتن زیاده از 20 حجت اینقدر پرسجویی ها گذرانده میشود و بالاخره باز قریب یک سال دیگر انسان میتونه در نوبت گودگیری بمونه. فایزینیسا واحدوه حقوق شناسی شناخته تاجیک میگوید که فروش کودکان جنایتی وزنین است. خرید و فروش انسان در برابر خرید و فروش مواد
نشادار یکی از راه های فایدنو که به دست آوردن مبلغ زیاد است. ایلاوه کرد حقوق شناس. کدیکس جنایتی جمهوری تاجیکستان برای آدم فروشی جزای جنایی از 8 تا 12 سال پیش بینی نموده است که در ماده 167 کدیکس جنایتی پیش بینی گردیده است. برای پیدا کردن سبب های اساسی چنین جنایت ها باید تمام عامل های مربوط به خرید و فروش انسان دقیقاً آموخته شوند. کارشناسان تاکید میکنند که باید تحقیقات سوسیولوژی گزارنده شده در اساس آن استراتژی و یا نقشه مبارزه با چنین عمل های زشت جنایی طرح ریزی کرده شود. میژگان حلیموا، شهر دوشنبه. سامیونی گیرامی، این بود همه چیزی که میخواستیم امروز برایتان رسانیم. امیدواریم این وقت بیهوده نگذشت. برنامه مذکور با دستگیری اینستیتوت نیکوسی جنگ و صلح بریتانیا آماده شده است. و شما بودم من، فرزانه عبدالقیس. گزارش و دیگر مواد خواندنی ما را شما می توانید چون همیشگی در صفحه اینترنتی cw.iwpr.net و cw.kabar.asia و اینچنین صفحه ما در فیسبوک IWPR تاجیکستان دسترس نمایید. خیر، و می خوریم در همین وقت روی همین موج و باز هم با شما درباره مهمترین مسئله روز صحبت خواهیم کرد.